جی، نظم دا عنوان ہے شیشہ۔ بسم اللہ۔ اپݨے اندر دو وی جھاتی پاتی کرو، نہ کہیں ٻئے دو دیداں دھرو دوستو۔ واہ واہ۔ جیڑھا اللہ دے ݙر کول خاموش ہے، اوں بہادر دی آہ توں ݙرو دوستو۔ واہ واہ۔ خود نمائی دے پنجرے توں ٻاہر آ کرئیں، مر کے جیوو تے جی کے مرو دوستو۔ ہائے ہائے۔ اساں تساں زمانے دا حصہ ہیسے، خود کوں بدلݨ دی کوشش کرو دوستو۔ واہ واہ۔ آپ اپݨے کیتے ہیں منافق اساں، نال اپݨے کݙہیں سچ الایا وی نئیں۔ ہائے۔ اساں ݙوجھیں دے عیباں توں پردہ اٹھایا، آپ کوں آپ شیشہ ݙکھایا وی نئیں۔ آپ کوں آپ واہ واہ۔ شیشہ ݙکھایا وی نئیں۔ صرف سکھݨی انا کوں بچاوݨ کیتے روز محشر دے ݙر کوں وساریے اساں۔ اساں قاتل تے مقتول وی آپ ہیں، اپݨے اندر دا انسان ماریے اساں۔ اپݨی منزل اڳوں اپݨے رستے اتے کوڑ دے کوٹ ول ول اساریے اساں۔ واہ واہ۔ ٻہوں سیاݨے ہیسے، واہ سیاݨے ہیسے، پیسہ جیتے تے ایمان ہاریے اساں۔ ہائے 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 ہائے۔ آپ کوں آپ پھولݨ دی فرصت وی نئیں، عیب ݙوجھیں دے اتنے پھلیندے ہیسے۔ واہ واہ۔ اپݨے کردار کوں ویڑھ کوڑیں اندر، آپ کوں آپ سچا بݨیندے ہیسے۔ آپ کوں آپ سچا بݨیندے ہیسے۔ اساں انمول وی، اساں بے قیمتے، خود وکاؤ مال ہیں، خود وپاری اساں۔ ہائے۔ واہ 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 واہ، مکرر سئیں۔ مکرر، ایہو لفظ مکرر سئیں۔ اساں انمول وی، اساں بے قیمتے، خود وکاؤ مال ہیں، خود وپاری اساں۔ خود تماشا، تماشائی وی آپ ہیں، اپݨے دائرے دے اندر مداری اساں۔ واہ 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 واہ۔ آپ کوں آپ خوش تھی مریندے ہیسے، خود نشانہ وی ہیں، خود شکاری اساں۔ واہ واہ۔ اساں مفتی تے عالم تے ذاکر وی ہیں، ہیں لکھاری تاں کیجھیں لکھاری اساں۔ واہ واہ۔ خود قلمکار قیدی مزاجیں دے ہیں، اپݨے مطلب دیاں ڳالھیں کریندے ہیسے۔ واہ۔ اساں شیشے ہیں، خود کوں نظردے نسے، اساں لوکیں دیاں شکلاں ݙکھیندے۔ واہ واہ واہ۔